نماز ہم نزدیک ایں، انشاءاللہ نماز کٹی گڑا شمئے اسکریننگ بی۔ انور غلام، حاج سدیر، او راشد حسن، ایکٹر درو ہمیشہ، او فلم ہم انشاءاللہ شریں فلمے کینگ۔ انور غلام ما شیدائی ایں، مئے علاقہ مردم ایں، چرائی ءَ جتا، آ یک شریں انسانے، یک ہیرو اے۔ انور غلام ہر وقت وتی راج بزگی پیش داشتا، بے وسی، بے بسی۔ آئی فلم ہم چارتگاں درو، کسہ نویسی ہرچی بیتگاں درو۔ راج ءُ مردمانی سوجاں، فلم سوجاں، فلم سرپدیاں، فلم کسہ چاگرد ءَ وتیگا سرپد کناں۔ او پدا مئے بلوچی زبان ءِ توکا گپ جناں، بلوچی زبان ءِ توکا فلم اڈ باں۔ ما ملما بیں او آ چاریں۔ اے جہد وتی کوپگاں زرتگ، گڑا مئے گوش مئے ہم ذمہ داری ایں کہ ما و شما اے جہد ءَ وتا کسانکیں ورکرے بکنیں، دیما بیائیں، اے مدد و کمک بی۔ اے فلم ءَ شما چارے، ایشی ٹکٹ مسلم آباد سنٹر ءَ رسیت، اودا مئے گوش مئے برات، مئے گوش مئے سیاد وارث، مئے گوش مئے بازار ءِ ورنانی واسطہ ورگی اگہ یک گولی ہم رسیتی، بزاں کہ ما شما انسانیت ءِ اے بلاہیں کارا وتا ہوار کتگ۔ گڑا باندا شپ ءِ 8 بجا بلوچ آباد کرکٹ گراؤنڈ ءَ الما بروت، تامر کینگا بچارت، انجوائے بکنت و انسانیت ءِ کارا بہر بزیرت۔ سلامت بات ئے، زندگیں بلوچ بات ئے۔ یکے آئی ءِ لوگ انت و آئی ءِ زندگی ءِ ہمسفر و ہمراہ انت۔ اے اگاں مردم ءِ دل ءِ تب ءَ مہ بنت، مردم سک نگیگ بیت۔ اے سلمان ءَ کہ یک جاگہے دوست کتگ، تو بایدیں ہمے جاگہ ءَ راضی ببو۔ ہاں پارٹی، حالاں بدے، شما فلم چارے؟ ہاں، فلم واشا۔ ہاں۔ فلم ماشاءاللہ وحید بھائی، وحید شوہاز ماشاءاللہ سک واشا، ما چارے فلم۔ چارے، ہاں۔ باز واشا۔ خاص کر انور غلام اور سدھیر بلوچ ہاں۔ اور راشد حسن۔ ہاں۔ ماشاءاللہ، باز واش، باز واش۔ اچھا، عنایت جان، حالاں بدے بارے۔ چے حال ہے عبدالوحید؟ ہاں، بس۔ جی، حالاں بدے، فلم ہے۔ ہاں، فلم بارے جوانیں تو فلم چارے۔ ہے، باز وش ہے، مارا دوست بھی۔ ہاں۔ انور غلام ہو تو زانے کہ ہما ایکٹرنگ کہ آئی ءِ ماشاءاللہ ڈائیلاگ و آئی ءِ کردار سک وش تاں۔ جی ہاں۔ سدھیر ہم کوانیں ایکٹرنگ و راشد حسن ہم چو کم باز نہ، بلکہ سک باز ہم ما چارتا۔ بلے میا چونا گیشتر مرچی یکے ہمے انور غلام دیرے ما ندیستگا۔ سک باز ٹائم ہے فلمانی توکا۔ و منا چارگی گا دومی پدا مئے شمئے ہما ہمراہداری و دے یک جاگے دا مچیا، بے نپ خیر ما نبیتیں۔ مئے ٹلے ورنا کہ نشہ آماچا، اے فلم برکتا چی مرچی آ چیزے رسی۔ او فلم جوانا، فلم وشا، کارست وشا، مارا دوست بیت۔ او ما امید کنیں کہ سدھیر بلوچ انچیں فلم کشی، انور غلام ما لوٹیں، مئے تمنا ایں، مئے خواہش ایں کہ انچو انور غلام وتی راج بزگی، بے بسی، لاچاری پیسرا پیش داشتا، انچو گیشا چا گیش وتی فلماں جاری بداری۔ او باید سدھیر بلوچ آخر اشن چو اللہ بکت۔ کمو واشترا۔ سلامت بات ہے۔ سلامت بات۔ ہاں، مسعودی جان، تو باریں حالاں بدے، فلم چارے، چون لگ گئے ترا؟ تامر وشا، تامر یک نوکیں دروشمی آتکا، پیسرگیں تامر بیتگا، دگہ مختلف قصہ انسان بیتگا، انی انچو کہ پیشم کر نوکیں ٹرینڈ آتکا، ٹھیکداری و سسٹم، اشان سرا تامر سک وشا۔ و خاص انور ہمیں ڈائیلاگ کہ ما ٹرانسفر کنگا، اے منا سک وش بی۔ ہاں، سدیر چی چی؟ 5 لکھ، 5 ملیون بجا 10 بجا۔ 5 ملیون 10 بجا۔ باقی تامر انچو کہ عنایت جان گپ جا، تامر وشتریں چیز اش کہ سنگتاں ہمے زر کہ ڈونیٹ کتگاں، نشہ آماچیں مردمانی واسطہ، و مرچی مارا خوشی محسوس بی کہ مند ءِ گیشتریں مردماں، مطلب شہ نوجوان و اسٹوڈنٹ و بشمول ٹیچر مئے کسے و ایدگہ طبقہ مردماں درستاں آتکے تامر چالے و انور کسے بلائیں وہدی پد پدا اسکرین دیما آتکا، برحال خوشی بی، منتوار۔ منتوار، منتوار، منتوار۔ بچکاں شما چارے، شمارا وش بیت؟ وش۔ فلم سادہ ءُ ارزان ءَ۔ ارزان ءَ۔ وش ءَ۔ او شوکتریں ہبر اش کہ شریں کچے ءَ مردمان۔ نوکی چیزی ءَ۔ نوکی چیزی ءَ۔ ہاں، نوکی چیزی ءَ نا۔ فلم منا ساک وش بی۔ ہاؤ۔ خاص کر انور غلام ءَ بس۔ ہاں۔ او دگہ نا۔ جاسم تو باریں؟ فلم منا وش بی، بلے من یک گپے فلم توکا ہستے من جنانے۔ ہاں۔ فلم توکا شما زالبول مانگ تو زالبول ہچ ڈائلاگ تو او ابا، بلے ابا، بس۔ زالبول بلوچی نزانا۔ بلے ڈائلاگ کی چیزی شما بداتے۔ صرف ہمیں ڈائلاگ داتا، او ابا، انا ابا۔ انا لوٹے۔ زبیر۔ زبردست فلم۔ تو وش چیزے انا، انا۔ شیزہ سد تو گپ بجا۔ ہاں؟ او، گپ جا، جا، جا۔ نقد نکو۔ سنگت شما تامر چارت؟ الحمدللہ، چون بہت بریں؟ وشیں تامری ہمارا دوست بھی انور غلام اور سدیر اور راشد، بہت وشیں زبردست تامری ہمارا شری سرا بہت مردم مزہ آت۔ واہ، بھی رہے گوں؟ ترا لگے وش بیت انا؟ بہترین فلم ہے، زبردست۔ ہاں، وش نبی بگوشے، بگوشے۔